أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن والاه إلى يوم الدين. ثم أما بعد، فصوم دا صوم دا دي دي سوتر دا تالوا دازا إسو كوروك والندو كدال صلاة سوري كي دان دي محمد صلى الله عليه وسلم ورحمه dans le sort mar dal na sul di deriba dunia laira umbi gni na di deriba dunia tez laira solo da ab dekh jo timo ma daga do do kire oro yaw de guys mun balan timo ma na timo ma de sa tin se ko paru na ge ab ge lam fay ka so se do adala ya umbrin ibado kringa balan na lam na balak na yaw alwala so yaw lam fay yam dam bezan lam timo mo ngor ku ku cho lam der dar en so la katar da wol si de de dawe nyamam kanyaro yad ya bore yaw umre bi fuzu chele na ma adra do go fes kanyaro fes anya man busy vezin azanda yaw na mvezi nyanu nale no baro bete man ko dumbi nyam vezi nyasan da na yanu zi al no baro bete klege dede klege to ama mazai bo na tro awole se man wale na bule baka fezi sim vezi na de nyama kada nya vezi nyasan da man se le de mvezi halye de chi alin gukumo ama da alfa awole se se kati da di si te dun ta talaki adisi won kiki gbedo mege mbadam makodom bi biz yam vu si vezin azanda vezin anuna le nguge no baro fido mbalante manam to singena nawaki du tayammum yaw won bi bum vorosite mamana ans dala lol na daga na won bu vorsal lol na to dante mun se dan won bum vorosite mamaka ngaron sama din islam bla ku jo wala din islam bla ku jo ba wore nga ke dos bala ku wona won bi bum forse bi dekk ndade nyaase do bi yele ku wole ni bum forse bi dekk nga vondelin ze yele tlawana ya am vondele ngam sallana ni da ibadak ku dom forse na burna halu kadna islam tuna ayo dos mi ge mal wonni ye ge mal wonni se ge mal wonni se دونا أركان الإسلام ناو باس لا دونا أركان الودون فراد الودون برغا دونا نيابا ينجا ملون انتلانا دونا أركان الإسلام دونا أركان إيمان تترنا تيزلوك نورو هيب ده تتا أسينيا دل نواكي دل إسلام أسينيا دل مبو فرس ملون تنين تو كن دونا دي مشكلة ملاغو دوس مشكلة ده ده نوهر دارم بلا سيكو داية تن داية أفريكي رنبادو دي africain rombado an na azida and wana we do binyazi la ru le jo sochi e jo sochi tar bando da ni tonk tu ru ya de se gama lo ni baka awale na wakid islam da ga le wa talaga lallan saji yana nokana katal tum o ba na wakid islam o bi bu vorsu malonde re talaga ru ale dokna se malonde so fasiri ada malono wanzu jingiri baka dezo wezo ala zo ya idezo wan dezo na ala zo afa ide malondo ke malondo alis ni wan wakid islam da don biye wan ya na wakid ne aseru pon delete tetena no ti bon wak kunde na ka ko ke godi ya ka che ya ka foros mo danin da to biye te mama anya ala ka betenyo te mama da te mama wana na wa kidi wa ay te mama wana wo mi bin jam kana bo borsa kana te dando afa bismillah bismillah rahman rahim fa kullu hadath yanqud al wudu si kullu hadath yanqud al wudu si si ba wo mi bin na char
دن جم الولا نه كنر نسنه دن جم الولا دن فرس الولا ياو نيا باندل ده اها فانه ينقذ التيمم اسم فين يا سسي كنا دن دي دن فرس التيمم ربي ده بين لاس نجا نواكد التيمم فدن بسد ده نواكد الوضوء ده ياو قايدا جن كو چنجم بني نواكد الوضوء ها جنك نابل اسباب واسباب احداث نا اسباب الاحداث بيد نتلغ انجي اسماء ويدو مالكيه ملياو احداث واسباب الاحداث احداث وانا وانت تلي نورنم له غفكوها ورنا واتلسي خارج من سبيلين dekem bringa billi erozna bu forse qualo ala yo abeli umbilli nyorozi nan banna telelo tane beb dekunamu ad ale pop alolo je yaw ni bananti abalo nida baltida alo nida altida samo daninle teledo do sinyazan dan nyoroble toble bege tayemmu adeble rabili timuma do forse nam هذا ما لا خلاف فيه من احد من اهل الاسلام بيان ملون بدا بدنا تول نارو علي تول تلا الفارنا تشير بيديسي او في لا بروميير فوا يعني اسالفا فكي دنا نوزو انغلين دندلي هي تشينيس تشينيس بو توبه تشينج با نارو نو تالي كاندنا نارو ياو اسي بارنا تشير بيديسي سوي عمرنا بوم ورسي الولنا بوم ورسي تيمميو ميدا مسائل تتعلق بالتيمم اما لاس بكوندا تموا كوندا تومبيا تومبيا نم بدمان تيمماغ باني ورسيني يا سودا بتوس بتدا يا سفنت دمان تيمما ها يا اسك دانكي هل تصح الصلاه بالتيمم ولرن عمي جا اس ايرولن تيمما سسو بلدي بي ساتنكي إذا وجد الماء قبل الشروع في الصلاة وابالت موبتة أما دفاستا سوسيد قبالم ولن تهم تدولم لوالت هما سي بازي سوسيدنا سي كوس كبرنا بالم أبي جاء وانزا سونا تهم كنكلا يا ويلي إبو إبازال والا قال ابن عبد البر فكي كبن فكي كبن بها ابن عبد البر واجمع العلماء على ان من تيمم اليس الفارن ودسي بانونو سي ونيرن والتيمما بعد ان طلب الماء فلم يجده سانك وان جالم يدورن ثم وجد الماء قبل دخول نانغو مو يولم اما دسوتا اسوسدا ولنتيمم بتسي سيغا بالم نانغنا رولنتيمم سي سيغا تيو جكسل بام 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 كوالا رملي دولم كوالا تيمما وجان وسكبسي باز كبركو سنانجا تاوى جاكسل فا يعني نتاوى جاكسل لم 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 اسي ان تيمم هو باطل ايديت موكنك ورسيو بدن دلنكتمر لا يجزيه ان يصلي به اسي كد فايداما كدن فايداما اسي انك بدن بيز بلا سينك بير زمو دانيم اها اذا انه عاد بحاله قبل التيمم اها بيل بفير بدو سي عاد بحاله قبل التيمم واغب سيده حالو انك دافو وننگ دو تانكي دلت تيممان اسي ميبان الفادتوم ارو واسي لتيمما اي واجال وي انجو على تيمما سي چان سي سونا بالم نس بفير سي ايدي تيمما كنجي كي بورس آن قادم غا سي لده وابس نيز ويني فون في تيمما دانا ها بلغا عبس بلغا من تيمم وصلى تو تنسي لندر ثم حضر الماء وهو في الصلاه فهل يتيمم صلاته او يقطعها اسي من تيمم وصلى
ثم حضر الماء وهو في الصلاة تينوا لنا عندنا كران تيني لا نتم مجا نازو سوسيد داي بما سوسيد إذا تتجع لمو عدبلي ها بما سوسيد إذا تتا نقل لمو عدبلي با اسكي وان جن سوسيد تندي يا دن جنتي أو نعم أها اختلف العلماء في هذه المسألة تين الفاو نوزع ترى ياوي نبوني لا سيبا نوزي ترويم بتنوبنا بكاين بين بانيا دي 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 روى التي ماما بتا بازي سوسيد يوت دا نلو ما بدو بلي وان جم اذا سيدي يا ادن جم انه بيو سي نوزو عليندن اما كداني الانا الا التي ماما الا دا باز تا سوسيد غلو وادو بلي غسي دي تو مو ورس ان وان بسيزي وان بي فنجو دو دلتتي ماما نغا مبالا اسلم فينغا بابا يدا مس الا تي ماما ese eso sama danga ha lo wala te mama ida seta so go wulina ay temo borsana ama chenna ela ala te mama so so seven da e ba ma sedi ngo na lam lo wa dole dole we ili ya ida ili aha al awwal yaqta'u as-salat al fawqa da ma si won ba ga che da so sedi pe ويلزمه استعمال الماء ناس بالله دولغ ها يلزمه استعمال الماء ابول لم الا الولا وانجل دس ستم باب غاي سي لا سلام هو ده اذا وسوان سو سيد دا اذا تتا ان سلام انا كلا بين دنا سو سيد هو جو تو يكد زين دا با غلون واد بلي سيلو مرمدن تدانا وانجل دس سيد تتا بكبغي ترس جبول الولو ثم يستأنف صلاة من أولها ويدنا نابو بازي سوسيد تذكرا يستأنف وان بازي سوسيد زمان داني مر ها نعم وهو مذهب أبي حنيفة وأحمد وبه قال الثوري وابن حزم وحجته الفابن بندن دارنا البدء مطر أمر يس وحجته بدي حجة يسوي قال قوله صلى الله عليه وسلم اجا محمد صلى الله عليه وسلم وامتي سي الصعيد الطيب وضوء المسلم الصعيد الطيب وضوء المسلم زعما دايما في فرق بين الوضوء ووضوء ها الصعيد الصعيد الطيب وضوء المسلم سي وميبلنا بتممنا بها الصعيد سواء بجا كان يا دلادويم يا بو yaktan balo bore zama danin da babin cire baya soin ha biye la kanina adala doko jora ci cirlana kalka ga wadu ul muslim kalka ga malwan ni be al wala kundaga wala nabi al wala yani wala nabi ido da cire isaso wa in lam yajid al ma 10 sinin bado duyulum bizifu idulum bizifu afa ijanna de temuk ngol temuk ke jol ndara be da fa ila wajarat al ma ama mi gewo lum fa amsahu jildak is fa iza wajarta al ma benam ge nyoyulum yaw fa amsu jildaka blana yele lumbi mbitekina yadanu evmana lalwala angu janaba ge bunzo jama danga anyo yulumlo bakwa wede dinne yele no enja sonda tataga nyo yulumna ale qalu wa hadha wajid lil ma kana hadis kana bawe suwenu yulumna ele ba matuba hadga na wenu yulumna ele ba do قالوا ولأنه قدر على استعمال الماء. عندما بتوه توصل يانا إلى ناس ويلم لنا ويلم لسه لنا دال ولا ويني ديلم نجا بودو سيلة تيوما سيسو يا ويني لو أما دم بيزي لنا بال ولا بودو سيلة تيوما سيسو أما يعني شيء مي لأنه قدر على استعمال إلو بيزي إلو يلم سيلة وام بيزي لنا سيلة
فبطل تيممه بيلا ديتي وما كنسيدك فرسي كلا خارج من الصلاة إن يزويني بس وسيد دانة ها ها ويني بس وسيد دانة بابا عدو يلم ديتي ما فرسي سيدي بو سيد با إلا لون إيه سيدي إلا لون نكون يسيسو طب بلا رجع مردو إيه ودت تبلنه سيدي يلقي كابسي كوني بولا ومي نتر كرانده وبنم طيب قالوا ولأن تيمم طهارة الضرورة. السنيان تيمم تيمم ك ده شيء شيء تلاشن ده. ده يمين نجد دول سيد اللي تيمم عن زيسو. أها. فبطلت بزوال الضرورة. ها بينا لا رد ضرورة في تلاش في. ده تلاش في أنا أفاسين ده بس نلوم بعزين ده. تلاش ولا نيا نيا لتيمم ما يوم مرة نيا فعلا مرة مبين لتيمم تلاش. لأن تلاس كان كيف هنا دول سينغاب سمروز إذا كنت في الصلاة فاغسلوا وجوهكم الطهارة المستحاضة إذا انقطع دمها أها فدم بقى الوين بقى مستحاضة مستحاضة ليني أزمن دنيا بدك هاي لدينا ياو بابا دام سوام يجي سنة دا زما موسى أما دا عجة عظم بيدا ياو عمر جاي سموم ما لا تشتري باز إن أنا مو باي سوسي الثاني طول مترسل أنا ردي وليسوي يمضي في صلاته ولا يقطعها بلا ساعة يا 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 دو ده وانجا سوسو سيدانا ويولم سا أما ساتم كلمة قلنا لو انزو سوسو سيدا جيسا نامنا إدان دا كبس زمو دان ده إدان دا كبس إدان دا كبس أها وهو مذهب مالك والشافعي طبعا الفابن وبدأ مترم لا ورواية الثانية عن أحمد أها وقيل إنه رجع عنها إسي أحمد ده مترم لا ياوي متر سيلن ده أما بودس وعمتر أما وزو كبس ويجاتهم وبه قال أبو ثور وداود وابن منذر وحجتهم قرر دليلين ده قوله تعالى ولا تبطلوا أعمالكم إسواسي كفر سمدتما يعني نعم بعض التمر نعود دا نقول نعم برسده آي آي ولا تبتلو أعمالك سورة محمد قالوا فلا يجوز له أن يخرج من الصلاة لذلك بيلا بدمونا كتير ليس وسيد داكو سوسيد كتمر نعم بعض نقول سوسا أمي باتم بلا كفر سيد يوم سن برسين ذات سوسيد نعم يبقى قبول رجل فضل فأن للطهارة وقتا إسي بانس نانا دا تشترتي لكوانا وقت جيو وللصلاة وقتا إسو سيدر وانا تدي وقت وهو حينئذ غير متعبد بفرض الطهارة يلا بدد تلسسي إلا نك إلا نك نانا تشترتي بعد تلبس بالصلاة سانك وانزو سو سيدن دعنا يارا ها بودو وانزو سو سيدن دعنا بدكت بديت لسيسي لا طهارة أروس سيدا وانا وتر ولا على الولد رو الولد ده وقت وانده يعني بيانا فيكينا ني دو اتندغي باون ينا دي لسيني دو الفا چين كوني ني كيسو دو چين كوني ني كيسو دو نووي نيو نا دو جور دالان دو ادا فنيور ني ني كيسو دو ياوي بلغا بيجي كما بون جوانا بيلا بلغا aye lebu don jona yana ton kurun tukulu ngaba nyama mat yawo wala se adero we so se da wala ntem maga wana lim ikka kabse wen kana kadambo do sai wanga bse yanga ne kama tlas halte mo ngoda ta so se dina se kabse gela ama bana sunno idan kabse mbalaga idan kabse kar de wala se wala tin kila malakum so se ko forsin de tuma nyanzu so se da na nyum forsin de tuma re kadam re sile de اسمه في رأسه أن للطهارة وقت طهارة ونكده وقته على الله ونكده وقته تيمو ونكده وقته نانجا ولي الصلاة وقت أسوأ سيد ده ونكده وقته يارا بعد فدامة زي أروى أسوأ سيد ده إني نجز وقته ده ساعة إيه طهارة ده ساعة تشتشد ده تيمو ده ساعة نانجا جز كله نبيده بتوس نانزو أسوأ سيد ده نانجو تورسي يدر سيد هاي بانك نكدوك توند اها فقد تيمم كما امر وخرج من فرض الطهارة بيدا قد تيمم كما امر ومن ابو دسلت يومنا وعلب لنو
يانا بقولنا وقد خرج من فرد الطهارة ب التكبير واجن توس الله أكبر واجل لي ده تشتتد وقت داود لكن ده يدل بكبس قوة دونا كتير كبس ولا يجوز نقد الطهارة قد مضى وقتها بلا دمونا رو فرصة ده تشتت بككده وقت وندي ياو تيوما من لم تمن سوسة دا دمونا ممكن مغبوس مدي تيوما وإبطال ما صلى من الصلاة كما فرض عليه. فرصة سوسيد وانتي سوا بيت ثلاثة وعي سنة دمونم له. فأمر به إلا بحجة من كتاب أو سنة أو إجماع. بيلا بدم بيز بلا بلا فاسيرين يا بني دليل كوا القرآن دا يا حديثي يا إجماع الفارن وعزيز بلا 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 سينو يلا كوا باو كنا كدهو كتجة روتو ما دهو كتندنز وسوسيد عن يفني ينعوسي. قلت والأظهر عندي تولرو مينا وعددا الفوافق هاو كبونا ديتون إمام مذهب مالك الشافعي وعمتدا بالبريتون وروان أحمد ياوي بالبجونا أني يدي يدي جندن غبسي يعني غوما إفيرا أبو أنيفان أحمد دو دي مطران دا سعاي نيان غبسي ياوي لما الاتنى داني سوغا واني طم كلاسي فير دارو بيرو دوسوي انه يمضي في صلاته سيساي الى كونتيني دي سوسيديو زعما داني لا الى كونتيني دي سوسيدي اها لعدم ثبوت ما يوجب قطع الصلاه بعد الدخول لعدم ثبوت ما يوجب قطع الصلاه ياو سكما نبر فيبو ولي when we do this is it che de so said na bor febo le ba'da dukhul fiya kama anna as-sa'im siyam kafara aha badimena wenu on bokke kafara de fokkena kafara don kafara gandende yawe kafara wa de de ka dangege itkra kaba umuyun ndale kafara ka dangamwe yawe to isi abgero fokina kafara de fokti indamu yo ndale nyenjele kadamburse ndoyu kadamburse na sinyo voke yawe to nyo fokte banyanzo fokte awana dozo akafara til yaminige duna de kafara ga nyanzo fokte da nyo wana nyo voko wana ale yawe nga nyo mo nyenjayo usumu na uwe nyamba fokte yo usumu na nyajanwe nyanzo fokte de no monga na sisa be yum la ro nyeli fokte ya ngane na ngbar nga bodo suwe ni nde yel fokte fokte nyande ze yes to bla no go change ro yuri nyanzo so se dane ndan da kabse ngab sem baza lo nan ba so se dai nyelan continue de so se de vida تفضل اذا شرع في صومه الرقبه فانه لا يلغى صومه لا يلغي صومه والله اعلم وانت دعمت النوم اذا يلي ده صوص اذا يلي اذا فقت وان ده فقت في دم كما دفو يو يوم نبي ده ثم صلى بالتيمم تو لرو وينو از سون تيمم ثم حضر الماء نانغ لو عطلا وهو في الوقت اما وقت تتا فهل يعيد الصلاة؟ تو هاو جالنا في سانسو سادي تون توزن دون نيباني چين دن دي كداني إلوا على إلوا لنتي ما بته إذا باستا سو سادي ها؟ جيس آي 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 نيو كب سنبوم بازي دي ألوا لناني ياوي نانا مون بازي سو سادي نيو لنتي ما ندا باستا سو سادي اللو عدل ساي كنبول لتي ماما إيه كنبوم بازي ألوا لنانزي سو كداني ملي kilal fanar naru badanara tonse lande nyalete mobte nzu soseda nyo soseda galu wadala yawo abu anifana ahmad de ngotran darsu sai kabse chenye de soseda university ngob sallal wala nanan bazi soseda ka fate kama ndata ta yawo nga imam malik na shafi na imam ahmad de ngotran dor sisi ay la continue ko forcer des sociétés parce que te maman de wakatu nga dem tohar de wakatu nga dem nyanzu sociétés de ndawla na sen ko tinje ngal fatra do sociétés le mutile na di yaw
تلمتي لندي دوكنا رولمتي ومزا جنسو سوسي دا فينان غبسي فينان غبسي ساسي مو دليل نكركين بعد ما بلا امام دو دليل الفاودين انا تداغ متردن دليل لندي زعما باون كرك دا وقتي لرم تن توزن تنان تاتين نتي دتشوكو غسي نيانزا نيالتي ماما كسولكا انزا صوبتي ينزا صوبتا نبالم اما صوصت ينزا نتداو كتتتا السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله ينزا السلام تغتاو عدوكلي يا باغا دل pompي باغا دل pompي ياو يا روغا نلم او من دا صوصتي اما كتتتا توي نزا فر يا لاسر يانا لنا لنا وانغا بسنا دي وانغاني لال ولا إباز سوسي دي يا انغني كنه جوابي جنك بينا ياو اها دا جنباني عده مالكنا شافينا احمد مدسا يا انغني قوم بربطنا نوى سوسي دي تندتا سنك قمسي حال كومبوزن يندن ياو اما دول سديني شوبا متنا فضل من صلى بالتيمم ثم حضر الماء وين وازي سن التيمم نانغا ومو يولن وهو في الوقت اما وقتت تنا فليس عليه اعاده الصلاه سيلا دن غبسنا سوسيدي في اصح قول العلماء اها في اصح قولي العلماء الفاضل نتن نترن اها الفاضل اما تنالدا دن غبسنا ومن وندي نترندي غلنغا دن غبسنا سوسيدي كما ذهب إليه مالك والطحاوي مالك والأوزائي والمزن والطحاوي وأحمد في إحدى روايتين وبه قال ابن حزم أيوه بينما بينما قال أبو حنيفة والشافعي عليه إعادة عند القدر على الماء أسي أبو حنيفة والشافعي بلسوي وانغا بسنا إصوصي دي أبقي وان بيزي إلا نتمر إلا الوالكنجي waze sobte nga moyen wa do kles wo am busy chosen la wala ese ibo chosen la wala basi so said yawe bin ma kola bon fo shafi ali i'adat indal qudrati ala al ma sanko wa busy yulina ala sabil misal lonwe ama wakata dala si seso da beze ya wa jalin do yu aselunwe do yulunwe yana ya bo do ni bawo da busy la na lola wanze sobta ga badullum batale balba don sisi ibo bazal wallan kamsina so said ibo bazal wallan ha bakale kamsina so said yana gumbal ba wallan aha wa radda alayhima ibn hazm amma ibn hazm busu wasse fa qala amma qawla abi hanifa wa shafi'i fa zahir al fasad balasa elasa wonbi abu anfa shafi ba wonten asambon ben pa badala yana badala mbala li annahu la yakhlu am amrahuma lahu bit tayammum was salat aha zama min an yakuna amrahu bis salati hiya amrahu bis salati hiya farada Allah ta'ala alayhi aywa aw bis salati lam yufridu Allah ta'ala alayhi wala sabila ila كسم الثالث فإن أي ها سي بلسي ورد عليهما ابن حزم فقال ابن حزم وبسوا سي أما قول أبي حنيفة وشافي فظاهر الفساد بدأ متر تلا بدأ متر بامتنا بدو بدلا انبالا إسلي أنه لا يخلو أمرهما له لا يخلو أمرهما له بالتيمم والصلاة من أن يكون أمره بصلاة على فرض على هي فرض إيه هي فرض الله تعالى عليه إسه إذا تنت تجزء إسرق من والله فرجس إلى تيمما ياوي إسوا دانس بل تيمما ياوي بكاسوا دانس بل ورورو بس إسرورو ياوي دوك نبيلنا إسوا والله ب إسوا والله فرجس إسه إسه إسوا بيلا سو سيتن اما تجت لا سيروزي سي سيتي ياو يا اي والتي ام سي سو سو سيتن تجت لا سي سي سيت اما سيت جت لا سي يا تجت لا سي سوي
إساء ياوي ها وعليه ولا سبيل إلى كسم الثالث بيلنا كتب بيننا يعني ياس توزن نرو ياس توزن نفاي إسو سابي إما تلسن دي يادك تلسن دي ياوي لأنه تماما إما لتماما دولي كما سو سابي تلسنا يان لتماما سلزي نافلغة ياوي إسكي توزن بو إسو كتب فير رو Mais on donne une soin à personne là, on t'a dit les institutions onde, vous tous on t'a dit veille société. Yana, bordel les le terme ma do ilum, wala te on ya dala. Wala. Et c'est ça, na terme ma, ouais ya de ça. Bita. Bita mi so dole sele na la la, ido ilum na wala te ma. Ngo ya ze so. Bita. Est-ce que ala mertoz on na crive tu corro? Ay. سرق ولا كتر اها فان قال مقلدهما امراه بالصلاه هي فرض الله هو فرض عليه قلنا فلما يعيدها بعد الوقت اها ان كان قد عاد ويني لسي مازي ابو انيف الشافين اب قالوا دسي اي اسو سيد سو اد تلس روزجس اس سو ياو اذا وزي Donc, on a dit que tu as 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 dit aywa angu wada say ay baray forges ise so de ketla se roze aha aqarra bi annahuma alzamahu ma la yalzimuhu lana bu fes ya lana bombondu la tles wonki de ke so tadu lana mlo ba de tles wonki so tadu lana mlo mi do se kabs na so sedne iske ba de tles se kabs na so sedi donc na ba de ba matul na fazairu فساد وهذا خطأ ها بيلنا دون دو بلا بيجي ستجي تو قلت نعم الفات لسي سا بلا بيجي لا يجب عليه الإعادة اسم فيرسي إدن غب سناسو سيد ويني ويني وان دن إسو سيد ويولن إدن غب سناسو سيد إدن غب سناسو سيد لكن يستحب أن يعيدها ما دام في الوقت عما سيسي بوزولني بوزولي وان بيزي كبسنا دي سوسيد بوزولي آزولي لبي قلنا مستحبي بجي اما بيزي سوسيد انتوه تدهو كتدات ده تتا وحضر الماء انقل لنوه دون إيجاب اما بدكي تلسي يانا بدكي تلسي بيان انقلي فيكي مالكي انا رسالة يوي يوي تلاتر من ينس عادة في الوقت عادة في الوقت wanga bisana da so sai da awkatuwa talamura zama danin la amma daidai dana idan gabsana ai idan gabsana aha li hadith abi sa'id al-khudri qala kharaja rajulan fi safar isi hadith abi sa'id al-khudri da bayogon sise kharaja rajulan fi safar iran walu bulbudi nibabudi fa hadarat as-salat naga so sai do adala walaysa ma huma ma مو بفينا لمبلاني فتيمما صعيدا طيبا لبلان بالتي مما ومبلن تيمنا بلناتي ومنا بالتي مما عدل ادور فصليا لبلان بزيسو ثم وجد الماء في الوقت ان يقول لم اما سيد وقت تتا فعاد احدهما الوضوء والصلاه بدا قدم لا غمسنا دال ولا لا غمس ولا ولا الا بسوسيدي ولم يعيد الاخر اما نارو تكبسنا نارو ليغزي لدا كبسنا ثم اتى يا رسول الله صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم فذكر ذلك له غابو بوذير اندبو امبي غلنا فقال للذي لم يعد ان سو اندبو صلى الله عليه وسلم ودو وي دا كبسنا سو سيدنا سي اصبت سنه يو يو فوددي يو فوددن فاو يو فو سنه سو تيغا سو افدا كلغن يو بوبل واجزا واجزعتك صلاتك نما يدي سوسيدو ادون يعني يدي سوسيدو على دي ده كبسنا نو فاي
وقال للذي توضع لك الأجر مرتين تفضل ونكون ريبا بدونا كلاين واو ها كما وانا لا ادنا بلون مياو بيننا كي الفاتينو دوسي من باب استهباب يوي وان ابسان سوسيد هم بوزوال باسكي اندب تو تشي ليست بازي سوسيد اما اندب وازاتشي لي فيري سو يوري بنا بلون لكن الناس كيجا مستحبي أنا أقول لك أن سنيون كبازي سوسيد بدا ياو داون بازي أما بتوتشي نيس بازي مو باكو بس تشين بفير سيلو يوري بنا بولا بلن بيجي نبيجا مستحبي يو إسورو كولا دا كتر إسوا فوزي تلا دا مالت ما سي دنا تيوما دا بدر كلادا مسيج ياو dazo sosi solo umbrene da matna bile dede amin dutlo helena ni fasla da dawno yawo kaptan wara da Allah kaptar temuma kibere jimeri nga se esawo dona se bala temuma yawo dicendo ko temuma da tomba ni channe tele esawo dona se bala temuma amasa tonki abigailem sai zama danile le da gala dukada yawo wen kuntum marda aw ala safarin aw jaa ahd minkum min lagat aw la mastumun nisa yawo aha walam tajidu falam tajidu ma'a fatayammamu yawo ha ila te mamayo abgem de yulam yawo falam tajidu ma'a abgem de yulam نعم لانتي ماما دكتي ماما دي اسلم بالله علم في بالام بيدا تو لم في وانا يا سوان دن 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 يا سو دا مت دليل نمو اما تيو ني لان نبلا لكن ابل لمو اما لم بي نيفن ديكو بدا فانيا نيرا دي نبي نام ني نيفن لم لا يا غني اي بلمو ني دي نبي amalak to ver salu we dekne den upap ni de ku don ura da fabun wana la yede halaka isin kitekina lam da yede dewe te mama zamo dani we to moments as a malam te mo betes ma ze so nga mo yulem mada basta so sede alfa wanze wan bas dalo la adam bazi mo bos question bel mo yulem ama mada set مالتي وكسلوكي سما باي سوسيد لنوى روبلي مدى بسطا سوسيدي مم بزال ولايا مدى بملتي وكنكدوري ياك بريدي فضل يم بزال ولا يم سوسيدا بلغا اطو ابي جمله تو امانزو سوسيد داني اما ان سوسي داني نبرس سي كاوس باز بلو نبرس سي وانجان سوسي دي اما ان سوسي داني نبرس وانجان سوسي دي نبرس سي كدنجان اما وانجان يا دنجان ادو كو ها ادنجان ياو بدومون دورون با سوسي دي بدومونا تشي نتيرو نيس باو ها باو نكونا كده وقتي منجا جستي مدا انا مدان دچم yangane deerin go wes wala tu tilu ko forsum de tuma to malate mama menza sobte mala sallama nga belem ama so se de o katata malate mama menza sobte ma jamala sallama na belem ka so se tin de o katalita ngunya madonke ha
يمبا زالولا نزاسو انفزي ازندا انفزي ينون علي نوبارو بدا بغنى كبار غنم ياوي دامت بلدون بلنتي ممكن نمل رضو سوم بلنا بوم فرسال ورنا بوم فرسي تيمم ياوي اما دالي بوزوري اسكرمو تركنا بلا وجود الماء علمو تيمو فرسي بدا ياو دا فرسي yalla teum ta balam te makan ki jank forase baza lolo yana anda sutta anda setaso umdi askenam de bigumra bu forsa lolna bu forse teuma yaro dose ballan teuma bese nakke farilana tale yaro tuble alfa odana ballan ku padumbe no alwala ungal lolna blan odu teuma wala amana bare sai نا مالكيا بلا ساي تيمم تلتدون بسنا كفرنا تلا كما سوتي بابا بساي بو بو تيمون غباسيلم ددار علم في قال ولا في تيمون كوتو عمرنا ولا تيمم ولا بيد زمو دانين سول دا كتر سو فوزي تشيردا بيغا تشيرو ورا سو ديسي دانزو سو ده تو اما دانغلان جنو دن ياو ليرونا الا ده تون سرن بازر هيلنا نفاس هذا دكلا دانزونا كربا كيسي استحادة أزمان لي أدانزم مو دكا هيلة بتي نفاس إليني ما تونسي لغا سرتزنا تراتو ياو سولا كتر هذا دنا ما تونسي دانغالا طهارة تدوا نوملا دون دوكلا ندسو إسو سيد ياو سو تلنا دا سو فوزي چلا دا دانزلو دنجلي dade now da malon bana kota iso urukwani ifada kujun bukasinge da sunun te gele bawoni sun lenge sun tele palestine palestine israel bizaweni min pa palestine tina ke dela dog bogo bogo kon basse ban jaro bongo ba toda jingri de jingri to zun kudus bo toda ke pal na da mbo zore na da zur so so you were so as one so fara ku junin so fa di adad malom ku junin so fuzi chelada wa akhir dawan alhamdulillah rabbil alamin wa sallallahu ala sayyidina muhammad wa ala alihi wa sahbihi ajma'in.